واش يا فادر فيكس توجور عنده اسئله للضيف تاعنا ونبطوش عليكم باسكو توحشنا هذه الاسئله زعما باش ما نكذبوش عليكم. وفادر فيكس 5 اسئله كيما مداري. 5 اسئله كيما مداري. نبدو ديريكت. نبدو. السؤال الاول. دونك جينو جي. وي. بروميير كيستيون. Vu que نتايا فان كبير تاع توباك. Quel était le premier nom de scène تاع توباك? Est-ce que c'était MC نيويورك؟ يس ما عطانيش كاع الوقت. فري فان ما عطانيش كاع الوقت. سيتي كوا لي بروبوزيسيون؟ سيتي باكاليبس ام سي نيويورك ماكافيلي. صحيت ام سي نيويورك. وعلاش ام سي نيويورك بصح؟ با ام سي نيويورك ديجا اللي ناتيف دو لا باسكو il est natif de نيويورك بزاف الناس ما على بالهمش. Exactement, il est natif de la ville de New York. Et même le nom تاعه, le vrai nom تاعه, qui était au départ Lesan Paris Crooks, donc sa mère بدلته plus tard en Tupac Amaru Shakur, en référence à l'empereur Inca اللي حارب l'armée espagnole. Exactement. باريش كنسموه باريش. اكزاكت باريش سميث. ومن بعد نحكوا عليها هذه تاع باريش سميث هذه. السؤال رقم 2. داكور. السؤال رقم 2 توجور نقعدوا في توباك داكور. Avec qui Tupac دار لا بروميير تورني تاعه من ديجيتال اندرغراوند؟ مين كان مع ديجيتال اندرغراوند صح. Avec qui دار لا تورني تاعه؟ اسكو سيتي مع راكيم مع ايس كيوب ولا بوبليك انمي؟ بروميير تورني. بروميير تورني مين كان مع بوبليك انمي نورمالمون. يس بوبليك انمي. زوج على زوج. جينو جي ريل زعما كيقول لك انا فان تاع توباك ماشي غير من البعيد. بون غادي نفتح زوج قواس. اي روح. نبدو بها يفو بيان نقولها. سبحان الله. يفو بيان نقولها. عاود تمام. عاود. غادي نفاصوها في الموسم الثاني مي ثاني بين غادي نفتح قوسين. زوج قواس. دونك سي الاول سي اون ريلاسيون افيك لا كيسيون. C'est la tournée d'Erha en 1990, la tournée de Public Enemy, ils s'aiment par rapport à l'album Fear of the Black Planet. Exactement. Voilà, la deuxième des choses, c'est que Tani a bon, je vais dossier béni ou bénin, c'est que Gino, c'est un grand fan de la mafia italienne dans les États-Unis. Il يعرف les noms, il يعرف les histoires, il يعرف كل سيد قاموس في هذا السؤال. الباتشينو، الكابون، توتورينا، ديلينجر، كاع بروفنزانو، كاع يعرفهم. كلشي. فوالا. لا كولتور صاحبي لا فوالا كولتور. نفوتوا لا تروازيام كيستيون. الي زوج على زوج بالنسبه للضيف تاعنا جينو جي ونفوتوا تو سويت سؤال رقم 3. غادي نطرح لك السؤال بون سي فري او فو داكور انت قول لي اسكو سي فري او سي فو. اسكو فري او فو توباك شرا سا بروميير مونتر رولكس على نوتوريوس بيك؟ فو. فو نورمالمون. فري. وي فري سيتي كونت ils étaient encore amis. بعلاه لا بروميير رولكس توباك كسب لا بروميير رولكس تاعه من عند نوتوريوس بيك. صحيت. داكور باسكو جاتني بيزار باسكو اون فيت توباك شاع قبل نوتوريوس دي زاني لوميير نورمالمون. وي كان شايع. وي كان شايع. بصح نوتوريوس كان يدي لي كاشي شويه خشن على تاع توباك من عند باد بويز. تري بيان. فوالا دونك جو سافي با هذه جديده. باسكو او فيت نوتوريوس لو فيت qu'il a fait déjà beaucoup de pubs. D'accord. Donc دراهم كان مداخيل بزاف. Oui. Et Tupac il était tout le temps en prison, il payait donc قضيه دراهم. Notorious كان شويه بلينغ بلينغ على توباك. Exactement. Vu Puff Daddy et tout. Exactement. Voilà. Tu m'as compris. Oui. الي فوتوا تو سويت في واش لا كولتور. السؤال رقم 4. السؤال رقم 4 توجور نقعدوا في الفري وفو. اسكو ناز عمره ما تصور مع توباك؟ شقال جينو جي. Non, je sais qu'il y a eu un bif وتلاقوا خطره في لاس فيغاس. وي تلاقاو ما في نيويورك وكاع حسا تلاقوا في نيويورك خطره مي جامي تصور معاه نورمالمون. جو ما بونس. كاش تصويره دونك في بيزك حتى ما كاش تصويره. صبرش. توباك نورمالمون كاين تصويره كاين. نورمالمون. دونك فغي او فو. اباك عرفتها لي في السبور تشوف فغي. فغي ما كاش تصويره دونك. لا كاين تصويره. كاين تصويره. اجابه صحيحه. Elle est rare mais bon même. C'est la seule photo. Il a qu'une seule photo. C'était pris par le photographe Al Parera. Donc derrière هذه la photo en compagnie de Tupac ou d'ailleurs تصويره بين Redman aussi. C'était à une soirée en 93. Exactement. Voilà, ça me revient. كان Al Parera كان باغي يصور juste Redman مع Tupac وناز comme par hasard كان فايت il les a checkés donc il a profité باش يصورهم في رحبه. Et le cliché a été révélé en 2017 mais il a jamais
pas y voir le jour. هذه هي. واه باسكو كاين بيف كبير كيما قال جينو جي بين Il y a eu un bif, Ah, وتلاقوا c'est كاع في لاس Tupac, فيغاس ça a failli dégénérer. قالوا كاين بليزيور هيستوار باسكو سنوب حكى فيرسيون Voilà, تاع كي exactement. تلاقاو Exactement. توباك كان في نيويورك وكانوا في الماديسون في البارك تاعهم كسموه تاع نيويورك البارك Madison Square Garden. سي سا ماديسون سكوير لا. لا ماديسون سكوير جاردن سي ستاد D'accord. نو هي تلاقوا في لاس فيغاس قال لك اللي Ah كان ouais? فيه وي اللي كان فيها حاضر سنوب. داك باسكو يا دو فيرسيون Il y a سنوب deux قال versions. حاجه وناس هضر ديرنييرمون Même وقال لهم Outlaws سي با هضروا. تو افي C'est pas tout à fait la vérité. ميم اوتلوز هضروا. يقول لك ما كانش Ouais. عندي كوابيس وكل واحد واش يهضر هضرنا عليها في ليبيزود اللي عرضنا وقيلا جي بي اس و 7 بيب. D'accord. جوبونس هضرنا على هذه مين اوتلوز قالوا باللي وي مين قالوا وي باللي توباك مور البيف ميم ابخي sa mort كان باغي يعرض كاع اللي كان معاهم بيف باش يدير ان البوم اون كوم. Nichel. Ok, donc voilà, il a 3 réponses sur 4. Très bien, ونفوتوا tout de suite la dernière question والسؤال رقم 5 سؤال رقم 5 غادي نقول لك oui ou non, d'accord? Ça. On va passer au rap français, mais فيها rap américain. Alors, tu- Oui ou non, Akhenaton du groupe IAM عنده featuring avec Talib Kweli. Sachant que c'est un grand fan de Talib Kweli. Voilà, Sachant voilà. que Et- l'un des albums préférés d'Akhenaton est Reflection Eternal. اكزاكتومون تاع طالب كوالي. هاي تك. جو سي با باسكو اكيناتون نورمالمون سي با الجور اللي ما يخلي صوالح داسين الا كان عندها ان تيتر افيك طالب كوالي كورا خرج كورا سمعنا. Oui, هذه tu as tout à fait raison. فوالا Donc est-ce que oui ou non عنده titre مع Talib Kweli Akhenaton d'Ayam? je dis non محال. D'accord, ben Et- si. Ah oui. Si. Alors même moi je savais pas, hein. Même moi je Exactement. savais pas. Akhenaton عنده un featuring مع Talib Kweli et c'est grâce au rappeur espagnol Nach. Donc هذا Nach qui est un pionnier du rap espagnol. D'accord. D'ailleurs, il a un grand diplôme en sociologie. Il les a réunis في le track سموه Los Elegidos, les élus, اللي خرج en 2001 et انا سمعت بهذه الانفو في ليميسيون تاع ايام اللي راهم يديروها ايام كونسيبت. داكور. عندهم une émission راهم يديروها في يوتيوب وين Akhenaton justement il a parlé du titre, il a passé le titre وحوس عليه في يوتيوب effectivement. لقيته. Voilà. اي سا دون كوا وفي Et c'est de la tuerie. تما C'est de la tuerie. C'est de la خاصنا tuerie. نطلعوا نسمعوا في الدار هذا. C'est une tuerie. Voilà. ايوا ضربوا طلا Akhenaton featuring Talib Kweli Kweli. et Nach. اي ناتش Ouais. داكور الرابر اسبانيول معاهم ثاني. سي في الالبوم تاع ناتش. في الالبوم تاع تاعو ناتش هو اللي الرابر. لايمهم للزوج. صحيت. فوالا. سيد صافا عنده سيد يهرس. سيد سيد يهرس. اما نورمال عرض واحد من سيد عندي مير امريكان وعرض ان بيلي فرنسا عادي. C'est permis ce À mix. l'aise. Il C'est s'est bien, permis. c'est Mais c'est bien. un très très beau titre. Hein. C'est un D'accord. très très beau titre. داكور Voilà. اوكي اتشيكي Ça serait tout pour moi. Voilà, هذه هي اليوم. دونك 4 اجوبه صحيحه على 5 الله يعطيك الصحه تاع توباك جبتهم كاع نيشان ثلاثة على عاود يا خمسة. شبيدي. ثلاثة 3 على 5. الثاني وي وي الثاني وي تاني. او تاني قلت لا. خلينا معليش نغش بصح تاع توباك لا لا فوالا. 100% 100% voilà. توباك Voilà. فري فان الله يعطيك الصحه جينو جيل Merci. شارك معنا في الجزء الاول هذا تاع واش لا لا كولتور كولتور. اللي كان هو دا كويز دروك غادي ماذا بينا تشاركنا في تبارطاجي معنا شنو هو بالنسبه لي بالي بلي تسمع بزاف موسيقى وي سواء في الراب في لا ميوزيك بلاك اون جينيرال وكاع ولا البلوز ولا الجاز ولا مي راني باغي في ناحيه في السوجي موضوع الراب الهيب هوب تعطيني توب 5 تاعك شاولا بالنسبه ليك لي 5 ارتيست سولو ولا جروب اللي بالنسبه ليك زعما ما يفوتوش كاين 5 كاين 5 سواء اثروا فيك سواء اثروا في الهيب هوب سواء أثروا في الهيب هوب. صحيح. اعطيني 5 اسماوات بلا ترتيب مي 5 اسماوات صحيح. تكون الترتيب شويه صعيب واه سي ان بو يعطيني 5 اسماوات صحيح خي. بون الاول كاين باك باك صح توباك هذه صح مفروغ راه. منها. مفروغ منها. راكيم. اوكي راكيم. راكيم كيرس وان. كايل سوان ذا تيتشر The Black تيتشر Master. يس. ناز. صحيت صحيت مازير اوكسمو. شين توب 5 اي شيت راكيم ما كنتش نقارع فيها وي راكيم. راكيم وكايل سوان ما كنتش نقارع فيها راكيم راكيم زعما من الناس اللي ما يعرفوش زعما هو اللي انفونتا الفلو جديد زعما Exactement. الفلو كاع اللي راباو به من 89 وهو- حتى 2010 باوا. بوتيت حتى دروك سي هو وي وي راكيم au fait واحد من العام في une interview كان مع كايرس وان دايوغ Oui. سي une des rares interviews كانوا فيها رحبه جو بونس سيتي سويت ان كونسير في الباك ستيج لين واحد جورناليست وكايرس وان اللي لو غران كايرس وان بوز لا كيستيون قال له
كيفاش جاتك ليدي باش تكتب كيما هكا قال en fait moi je suis un grand fan de jazz ولا سبيسيفيتي تاع الجاز سي كو لي انسترومون يتبلاصاو في بلايص اللي ما تكونش طالع فيهم Exactement. où le rap avait tendance à être très carré. Oui. ça, Donc قال لك انا جي ترانسبوزي اللعب تاع لي انسترومون تاع الجاز على الفلو والكتبه. Donc à partir de là c'était évidemment de la bombe. Ouais. كاين اللي يقولوا باللي جاز اون دي ديفينيسيون دو جاز يقول لك سي لار دو لا فوس نوت Ouais. لا فوس نوت زعما من ناحيه زعما تجي وين ما تقارع لهاش يجي اللعبه تجي اسمع مايلز ديفيس باغ واو. اكزومبل مايلز ديفيس كي تسمع ديكالي ولا لا لا مي لا سي Bah, c'est pour ça que en parlant de décalage, on a besoin des artistes comme Madlib, comme MF Doom, comme le label Stone Throws, parce que jamais ما كانوا مع الشحطه كيما يقول لك. Exactement. Alors MF Doom c'est une grande perte. Oui, MF Doom, on l'a perdu en octobre. Exactement. En octobre ils ont annoncé sa mort حتى le décembre. 31 décembre. حتى 31 décembre. Oui. سيد دار بزاف. D'ailleurs, Ouais. quand j'ai appris la mort تاع MF Doom, وعاود تفكرت في ليميسيون اللي درناها انا وياك في الموسم الاول تاع كي قلنا توب 5 تاعنا نسيت ام اف دوم كنت باغي نعاود الا تشوفوا هذاك نساو عاود دخل MF Doom. دخلوا ام اف دوم ماشي باسكو توفى الله يرحمه ويسع عليه مي باسكو نسيته فوالا ام اف دوم نسيت ام اف دوم نسيت مادليب ونسيت موزديف دونك عطيتهم توب 5 كاع خاطي دونك فوالا راكيم هضرنا على راكيم مع جينو جي وهضرنا مع كايرس 1 عندنا كايرس 1 ذا تيتشر Oui. خرج البوم يا 2 3 موا Exactement. Oui. خرج Il y a un petit moment. واه يا ان بوتي مامون مطرطق الالبوم دايور شباب. السينجل اللي قاساه هذاك تاع يكون رايح يكون ستوديو رايح كاع ستوديو يدخلوا كاع هرس بلاك كيك شوز جي اوبلي لي تيتر مي تقدوا فوالا ديروا ديرني البوم دو كايرس 1 vous allez écouter علاش du كايرس hip-hop. 1 باسكو كايرس 1 شغل منسين بزاف لي توب 5 علاش انت شا زاد فيك علاش قلت لك كورس 1 en fait c'était sa vision politique اللي يحطها في الهيب هوب فوالا وي وهذاك الفيلينغ تاع الا مالكوم اكس وي وي اللي اون لا بيردو في الهيب هوب وي وي واه سي بور سا كو نبغي بزاف كورس 1 اي غي لو مود التيتشر دونك هو يفهم التيتشر واه المعلم هو يفهمك بزاف صوالح دونك واه كايرس 1 ça fait quoi ça fait 35 ans qu'il rappe. Oh, ça fait très très longtemps. Ça fait très longtemps. Ça fait très très longtemps. En fait, Seyid, il a. Mais si seulement il s'est imposé à travers le bif qu'il a eu de Bridges Over. The Bridge is Over مع ام سي شين نورمال MC Shane. Oh. C'est pas seulement ça, mais c'est le fait que le mec c'est un vrai activiste. Exactement. هذه واحدة سيد موسوعة. D'accord. Bon, des fois on ما نكونوش داكور مع فريمون لا فيلوزوفي تاع فريمون تو تي بلاك تو دو بلاك اكسيتيرا بون صح سا سي كيما يقول لك سي سا فيزيون دي شوز اللي خفاش معيشته باش تفهم Voilà, باش تفهم مي Exactement. سي كو السيد من تشوفه سور سان خاله سي كو يا بوكو دو رابور اللي يدرسوه يقول لك ستادي كايرس 1 Oui. صافي سي تدرسه السيد الامبروفيز السيد فري ستايل يهرس يعرف كيفاش يحرك لا فول دونك سي ان فري ميتر دو سيريمون شو اللي تحس بها جروب لوي تو سول والله لا لوي تو سول في سنه تحس بها جروب دايوغ كاين واحد الفيديو j'arrive plus à la retrouver c'est واحد الفيديو يكون فيها sur scène je sais pas où je pense que c'est en Europe et il y avait Wu-Tang de passage ويعيط الريدزا باش راه عندي صاحبي سيتي اون الماني سي اون سي اون المان فوالا وراك بانك وي سي سا راه عندي والريدزا يجي داخل ودي. مع البوبليك الشعب يتقلب لا شير دو بول فرونشمون فري ميتر دو سيريمون وي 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 تري بيان فهمنا علاش كايرس 1 دروك وهضرت لنا على الناس ثاني وي ناس بون الناس نقدروا نهضروا عليه بزاف صوالح بزاف مي انا كاع. بغيت نقول لكم باللي غير هاد الايامات سمعت لو تو نوفو تيتر دو ناس مع هيت بوي اللي سموه اي بي ام دي تيتر سموه اي بي ام دي وخرج في كومبيل سموها جودا اند Black Messiah. بلاك مسايا حاجة هكا، فيها بلاك توت فيها بزاف ناس وكاع فيها ميم جايزي مع نيبسي هاسل فيها جايزي اكسكلوزيف مع نفسي هاسل وكاع دايوغ بور لانيكدوت اشاك فوا كو ناس يخرج مورسو جايزي خرج مورسو وي ما قلنا والو أنا ما قلنا والو ما قلنا والو انا ودي سانا يندي ما هذا يقيس مورسو الاخر يقيس مورسو ومن بعد يقولوا لنا لا احنا صحاب دونك سي انكومبارابل زعما با لي كومباري لا on peut pas les comparer mais كاين حكا زعما شويه من مي المورسو اي بي ام دي ريفيرونس او جروب إريك سيرمان اي بي ام دي باريس سميث il est excellent hit boy bon la prod elle est Ça tabasse. ouais ça tabasse Ça envoie. تقبت انايا ديجا لي باف تاع اللوطو et le sens تاع المورسو Ouais. back in business écoutez en tout cas écoutez ناس
toujours انا الناس فوالا الناس سي دي او ديبا انا بالنسبه لي le dernier projet album moi j'ai trouvé ça magnifique j'ai trouvé ça très bon Ouais. bon bah, magnifique très bon j'ai D'accord. trouvé ça très bon mais le dernier single il est encore meilleur c'est la prod est très actuelle mais un as très très حاضر حاضر واه هارد مالك ما راش مش لا انا الناس جو سوي با كيما يقول لك قعدت شويه في لو ناز القديم داكور جو تروف بون اي بي ام دي مازال ما سمعتهاش اسمع اي بي ام دي داكور اي بي ام دي مازال ما سمعتهاش non mais c'est pas ça va pas c'est très actuel j'étais très déçu par son dernier album j'ai pas le accroché. dernier il est bon le dernier سمعتها جيني justement c'est des goûts سموه déjà c'est des goûts bon tellement ما عجبنيش ما شديتش الاسم j'ai oublié voilà وكي سمعت عرفت باللي باين لك ما يعجبك والله العظيم باسكو سي با ترو سون Quand ديلير même, il y a eu un retour un petit peu. D'ailleurs, c'est ce qu'elle a dit. I still love her, la blogueuse allemande. ouais. Elle a un petit peu dit que c'était un petit peu un retour aux sources pour Nas. d'accord bah écoutez خصني نسمع اي بي ام دي اسمها EPM dit bon, خاطي mais c'est très fort comme morceau. par contre وين جو تروف وين ناس دار une performance c'est في الالبوم ريغي مع Damien Marley. Damien il est Marley, fort. C'est un projet. حط حاجه مطرطق. ثقيله تماك مطرطق ناس تحيه. ناز سلوت سلوت وكملت لنا التوب 5 تاعك باوكسمو بوتشينو. مستر اوكسمو اوكسمو بوتشينو la plume, la présence. La présence, la Le plume, les riche. textes, les lyrics, ستوري تيلينغ storytelling. Morceau préféré t'as Oxmo L'Enfant Puccino seul. تاعك L'Enfant L'Enfant seul ouais d'accord L'enfant seul. انا نبغي مورسويات اللي فيهم ستوري تيلينغ جونغ بلاك مافيا بوتشينو تروك j'ai oublié les titres mais là وين يحكي بزاف وكاين نوتر مورسو Ouais. سمعه سموه بوتش فيكسيون بوتش voilà فيكسيون لا ماشي بوتش فيكسيون سموه tu me connaissais pas. oui C'est sur quel album, ça ça c'est sur le Cactus de Sibérie Cactus de Exactement. Sibérie Cactus de ouais. Sibérie tu connaissais pas C'est- ouais. رايحه سي دو ستوري تيلينغ ويهضر على سا موف اون فيت بدون فاسون وسيد عاودها لايف افيك ان غروند اوركستر سيد كي طلع كوستيم سليم ولا اسطوره Voilà la Aussi, Ostora, Oxmo Ostora. Oxmo. Par contre, un peu bon, il a pris complètement, il a changé de direction artistique ces derniers exactement, temps. ouais. Voilà, il est plutôt dans, on va dire, dans la pop, dans un peu la variété française, etc. oui bah Mais voilà, ça reste un grand lyriciste. أنا شوف أنا غير في انستغرام les statuts ما يحط لك statue ولا تصويرة غير هكا. وي C'est toujours punch line في الوجه. اكزاكتومون تاع ماركي toujours. والله لا بزاف في la description. Voilà. non c'est un grand monsieur Voilà. monsieur سيد زعما جا من الراب من les banlieues françaises ou bon ouais, c'est un pur parisien hein. Exactement. Ouais, il vient je pense Parigo et tu vois l'évolution voilà d'un rappeur purement influencé par la culture hip-hop américaine parce que lui il est influencé par Notorious Biggie etc et tout ça ouais. voilà à quoi il peut arriver bon ça dépend aussi l'environnement تاني et tout ça يا ودي. mais اسمح لي قطعتك ديك النهار كان يهضر على مورسو تاع نينا سايمون D'accord. سموه سترينج فروت oui bien sûr الوغ سا فاسون اللي كان يهضر بيها على هذا لو مورسو تحس باللي السيد بشي باجاج رافد موراه بزاف اي سي سو جور دو رابور اللي انا يتوشوني زعما السيد كي تحس تهضر معاه تحس باللي راك تهضر مع واحد يعرف ايبوب صالحها كيما نهضر مع مالك ولا نهضر معاك ولا نهضر مع امين ولا مع اسباك تحس باللي كي تهضر معاه راه كاين الروتور D'accord. et c'est pour ça que ces textes m'inspirent بزاف انا et surtout vu que ce qui s'est passé avec mon fils دارت بزاف داك مورسو لونفون سول دار بزاف في راسي دار قعدت ندورها كوتيديانمون دونك اوكسمو سي لا اوكسمو تاريخ انا واحد من الناس اثرت به بزاف الالبوم اوبيرا بوتشينو سي ان شيدور كلاسيك ما كاش اللي يقلع عليها بلاصه كلاسيك ملي كلاسيك اكزاكتومون كلاسيك كبير كاع اكزاكتومون جينو جي ميرسي بوكو اللي راك شاركنا في هذا التوب 5 تاعك سيتي تري نعاود نفكركم اللي ما تبعوناش غايه دونك توباك بلا ترتيبه توباك
Rakim, Kairos One, Nas et Oxmo Puccino. Voilà, discographie تاعهم كاع مهبولة. C'est des légendes du hip-hop, de l'histoire, de la culture. Merci beaucoup Gino, c'était un plaisir. نبارطاجوا معكم نتبادلوا معك الافكار هادو في واش لا كولتور. ميرسي بور لي كيسيون فهاد فيكس الله يعطيك الصحة. هاد البطولة الجديد راه كاين بزاف. نفوتوا تو سويت لا روبريك الجاية اللي هي ابار سا راكم في الموسم الثاني تاع واشيا. ليتس جو.